ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبع الموبقات رسول اکرم علیه الصلاة والسلام بحثا هفت تشتی او دکر گناه مزن دکر جوان یک جی کشتنا انسان آید و یکی انسان کی ساغ بکه یعنی به وسیلش بوی ساغبونا ویش بوی حیات وی وکو تمام انسان ساغ کرد وکو تمام انسان به وسیلش بوی حیات وی اول دنیای اول دنیای ببینید. يعني تازه قال خبر كا شو خاص انسان هاتن فرقين وشو فرقين تاريخاوي بريا ميلاديه هي جمغاري حسوني حتى لنها شو خاص دولة لبر شيبون دولة شيبون او دولتنا تفچون يعني قواكم حركات كلمة إيشكر ام بيش كافيا عجبا راست نراست اويال قوري اسلامي چاوي لقوري مسلمانتي چاوي قالوا ازيفيا حساب يا بدم چونکی مگویا باوریا من بوجه آخرت هی فمن يعمل مثقال ذرة خيرا يراه ومن يعمل مثقال ذرة شرا يراه. يعني چو خاص گناهی بچو خیرک بچو بجی امی ویا ببین روز قیامت اش برویا جرا سر خون بردست خو یا بیش کام چی دکن هری جارنا ام او دکن ام زانن کو یا مشیا کو مگر yanlış bu جارنا درباست bu جارنا الحمدلله درباست نابه. Yani cida em vedigerin em bêjin ya evî tiştî yanlış ya xeteye ya şaş ev ya wisa nabe. Xudayê Teala aşîtî û biratiyê êxe navêna me ji îro şûnde em bin Qur'anê derbas bûn me soz da Rabbî alemê ya Rabbî ji îro şûnde ez tişkî ew nakim. Yani mana di bin derbasbûna Qur'anê de jî ev e. Xudayê Teala qebûl bike, Xudayê Teala ji vanê ku bûn arajî ji wan razî be. هر هر مالباتا عائلة خدای تعالی جوان راضي بخير وقبول بك إن شاء الله. آمين وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. يا رحيم واعف عنا يا كريم واغفر لنا ذنوبنا بفضلك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. اللهم زين قلوبنا بزينة القرآن وأكرمنا بكرامة القرآن وشرفنا بشرافة القرآن وألبسنا بخلعة القرآن وأدخلنا الجنة بشفاعة القرآن يا رحيم يا رحمن. إلهي يا ربي لبر ما دست خو بكر يا ربي دست بوش او نك يا ربي ما نقل يا ربي خير ما خير با بي جماعتي خير با وعليكم اراجيت قبول بك. امين وصلى اللهم على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين. الفاتحه. ابي مالي يعني الصراحه الصبي دعاء لشي مخدي مالت الحصابي اراجي. اما البردري ان شاء الله میوان خوب برای بکن خودش. înşallah.